اٹھی پترا ݙیکھ ہاں 3 وڄ ڳن، توں اٹھی ہتھ منہ دھو جے تئیں، میں آپ تہجد پڑھ گھناں۔ کل ملیاں تیݙے سر کوں میں، ہک ݙینہہ دی چھٹی منگ آیاں۔ اٹھی جلدی کر ڄل بٹھے تے، اے ہفتہ ݙاڈھا اوکھا اے، تیکوں پتہ ہے میں بیمار تھیاں۔ ایں ہفتے حاضراں تھوڑیاں ہن، ایں ہفتے خرچہ زیادہ ہے۔ اݙو ہے وی اڄ جمعرات دا ݙینہہ۔ اڄ گودے خرچہ ݙیوݨا ہے، کل گارا وافر مار آیاں۔ توں دھوٻے چا چا ݙیندا رہیں، میں سلھیں جلدی تھپ گھنساں۔ ول جلدی گھر دو ول آسوں، ول ڄلسوں ݙوہیں شہر ولا۔ اٹھی پترا شاباش جلدی کر۔ تیݙا بستہ وی تاں گھنݨا ہے، کل پھٹیاں چنڑیاں ترٹ پئی ہے، تیݙی ماء دی جتی گھنݨی ہے۔ میݙی خیر ہے، میں تاں ٻڈھڑا ہاں، میں پاڑیا چولا پئی رکھساں، میں خوش تھی وقت نبھائی رکھساں۔ ݙوہیں سائیکل چا تے ٹر پئے ہیں، پڄ ڳئے ہیں خان دے بٹھے تے، جݙاں سلھیں تھپ تے فارغ تھیوں۔ اتوں گودے کار تے ٹھا کیتے، ݙو ہتھیں نال سلام کیتم، میݙے کولوں پچھیس اے کوݨ ہے؟ میݙے کولوں پچھیس اے کوݨ ہے؟ میں آکھیے میݙا پتر ہے سئیں، آہدے ایکوں کن تے گھن آیا ہیں؟ میں آکھیے گودا نہ پچھ بس، ٻہوں شوق ہے ایکوں پڑھݨ دا، اے میݙا پتر سکول ویندے، ایکوں روز استاد مریندا ہے۔ آہدے وردی پا تے آیا کر، آہدے وردی پا تے آیا کر، ایندی وردی گھناں خرچہ ݙیو، ایندا بستہ گھناں خرچہ ݙیو۔ میݙا خرچے دا بس آکھݨ ہا، ایویں گودا یکدم اٹھیا ہے، ݙو مندے چھک تے ݙتے سی۔ کوئی خرچہ کینی، بھڄ ونڄو، جے خرچہ نیوی کر سڳدا، کیوں ٻال سکول پٹھیندا ہیں؟ کیوں ڄݨیا ہاوی ݙس ایکوں؟ میݙے کیتے ڳچی گھٹ سٹیس، میں خرچہ شرچہ نہیں ݙیندا۔ میں پتر دے منہ دو ݙٹھا ہے، میݙے پتر دا ٹھڈا ساہ نکتا ہے۔ میکوں رو کے آکھیس جو اللہ ابا، میکوں بستہ شستہ نہیں چاہیدا، میں وردی شردی نہیں منگدا، ڄل کالب چا ٻئے بٹھے تے، تیݙے نال تھپیساں سلھیں میں۔ میں پڑھ ݙکھلیساں گودے کوں، جیڑھی پچھلی عید تے ݙتا ہئی، او خرچہ کینا ہم۔ جیڑھا پچھلی عید تے ݙتا ہئی، او خرچہ کینا ہم، او خرچہ حالی لاتھے تیا۔ گھر ڄل کے واقف چا ݙینا، میکوں بستہ شستہ نہیں چاہیدا، میں وردی شردی نہیں منگدا، میݙی ماء کوں جتی گھن ݙیویں، میݙی ماء کوں جتی گھن ݙیویں۔